خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى پاختا ئىشلەپچىقىرىشتا ئۇيغۇرلارنى زامانىۋى قۇللار ئەمگىكىگە سېلىۋاتقانلىقى كەسكىن تەنقىدلىنىۋاتقاندا، خىتاي ھۆكۈمىتى تېزدىن ئۇيغۇر دىيارىنى خىتاينىڭ ئەڭ چوڭ چوشقا باقمىچىلىق بازىسىغا ئايلاندۇرۇشقا يۈزلەنمەكتە. بلومبېرگ خەۋەرلىرىنىڭ بۇ ھەقتىكى ماقالىسىدە كۆرسىتىلىشىچە، ئۇيغۇر دىيارىدىكى نەچچە ئون يىللاپ زور كۆلەمدە پاختا تېرىش نەتىجىسىدە تېرىلغۇ يەرلەرنىڭ سۈپەت دەرىجىسى ئېغىر دەرىجىدە بۇزۇلغان ھەمدە پاختا تالالىرىنىڭ سۈپىتىگە مۇئەييەن تەسىر يېتىشكە باشلىغان. بۇنىڭغا قوشۇلۇپ، يېقىندىن بۇيان خەلقئارادا ئۇيغۇر دىيارىنىڭ پاختا مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىش دولقۇنى كۆتۈرۈلگەندىن كېيىن، ئەمدىلىكتە خىتاي ھۆكۈمىتى ئىلگىرىكى پاختا تېرىشكە ئىشلىتىلگەن كەڭ يەرلەرنى زور كۆلەملىك چوشقا باقمىچىلىق بازىسىغا ئايلاندۇرۇشنى قارار قىلغان. بېيجىڭ خەۋەرلىرى گېزىتى مى فامىلىلىك بىر خادىمى بۇ ھەقتە سۆز قىلىپ، بۇ رايوندىن چىقىدىغان پاختا ئەڭ چوڭ ئىقتىسادىي ئۈنۈم ۋە پايدا ئېلىپ كېلىدىغان تۈر ئىدى. ئەمدى بۇ پاختا تېرىلىپ كەلگەن جايلارنى باشقا زىرائەت تېرىشقا ئۆزگەرتىمىز دېسەك، بۇنىڭغا مۇمكىن ئەمەس. شۇڭا بۇ جايدا چوشقا بېقىش ئەڭ ئاقىلانە چارە، دېدى. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى 19-ئاپرېل ئېلان قىلغان ئۇلارنىڭ نەسلىنى قۇرۇتۇپ، كۆكىنى قىرىش، خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمانلارنى نىشان قىلغان ئىنسانىيەتكە قارشى جىنايىتى ناملىق 53 بەتلىك دوكلاتتا خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمان خەلقلەرگە قارىتا كەڭ كۆلەملىك تۇتقۇن، قىيىن-قىستاق ۋە مەدەنىيەت باستۇرۇشى ئېلىپ بارغانلىقى تەكىتلەنگەن بولۇپ، خىتاي سادىر قىلىنغان ئىنسانىيەتكە قارشى جىنايەتنىڭ خەلقئارا قانۇندىكى ھوقۇقنى دەخلى-تەرۇز قىلىش قىلمىشلىرىنىڭ بىرى ئىكەنلىكى كۆرسىتىلگەن. شۇنىڭ بىلەن بىرگە، يېقىنقى يىللاردا ئۇيغۇرلار ئۇچرىغان زۇلۇمنىڭ مىسلى كۆرۈلمىگەن سەۋىيەگە يەتكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. مەزكۇر تەشكىلات بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايىتى توغرىسىدىكى ئەيىبلەشلىرىنى تەكشۈرۈش، مەسئۇللارنى بېكىتىش ۋە ئۇلارنى جازالاش كومىتېتى قۇرۇشقا، ئالاقىدار ھۆكۈمەتلەرنى بۇ كىشىلەرگە قارىتا ئېمبارگو، ۋىزا ۋە ساياھەت چەكلىمىسى قويۇشقا چاقىردى. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى خەلقئارا جەمئىيەتنىڭ بىرلىكتە ھەرىكەت قوللانسا، خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان پوزىتسىيەسىنى ئۆزگەرتىشى مۇمكىنلىقى تەكىتلەندى. تۈركىيە مىللەتچى ھەرىكەت پارتىيەسىنىڭ پارلامېنت ئەزاسى ئوجاي كىلاۋۇز تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنىڭ ئومۇمىي يىغىنىدا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ھەققىدە سۆز قىلدى. ئولجاي كىلاۋۇز ئەپەندى مۇنداق دېدى: خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئېتىقاد ۋە ئىبادەت ئەركىنلىكىگە تۇتقان پوزىتسىيەسى سەۋەبىدىن مەسچىتلەر، دىنىي خادىملار، دىنىي نەشر بۇيۇملىرى ۋە پائالىيەتلەر خىتاي ھۆكۈمىتىنىڭ نىشانىغا ئايلانماقتا. شەرقىي تۈركىستانغا تۈرك مۆھرىنى قويغان تارىخىي ئىمارەتلەر بىر-بىرلەپ يىقىلماقتا. ئۇيغۇر تۈركلىرىنىڭ تىل، مەدەنىيەت، تارىخ، ئەدەبىيات ۋە مىللىي كىملىكى ۋەيران قىلىنماقتا. بىز يېرىم ئەسىرلىك تارىخىمىز بىلەن، غايە ئېتىقادچى بولۇش سۈپىتىمىز بىلەن، قەيەردە بىر تۈرك بار بولسا، بىز پۈتۈن مەۋجۇتلۇقىمىز، قەلبىمىز، زېھنىمىز ۋە دۇئايىمىز بىلەن بىللە شۇ يەردە تۇرىمىز. شەرقىي تۈركىستان بىزنىڭ ھەققانىي داۋايىمىز. ئاسارەتتىكى تۈرك يۇرتلىرى بىزنىڭ قانىغان يارىمىز. قىزىل بايراقتىن كۆك بايراققا سالام بولسۇن! شەرقىي تۈركىستان ياشىسۇن! ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ياشىسۇن! Doğu Türkistan haklı davamız, esir Türk yurtları kanayan yaramız, Turan ülküsü ses bayrağımızdır. Al bayraktan gök bayrağa selam olsun. Yaşasın Doğu Türkistan, yaşasın Uygur Türk soydaşlarımız. يەنە بىر تەرەپتىن، كېلەچەك پارتىيەسى رەئىسى داۋۇتئوغلۇ تۈركىيە ھۆكۈمىتىنىڭ سۈكۈتتە تۇرۇۋېلىشىنى تەنقىد قىلىپ مۇنداق دېدى: بۈگۈن دۇنيادىكى ئەڭ مەزلۇم، ئېزىلىۋاتقان شەرقىي تۈركىستان خەلقى ئۇچراۋاتقان زۇلۇم ئالدىدا پىرېزىدېنت ئەردوغان سۈكۈتتە تۇرۇۋاتىدۇ. بۇ تۈركىيە تارىخىغا چۈشكەن داغ ھېسابلىنىدۇ. تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ھازىر شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بولغان پوزىتسىيەسى نومۇس قىلىشقا تېگىشلىك. ئامېرىكا ئارمىيەسى ئافرىقا قوماندانلىق شتابىنىڭ قوماندانى گېنېرال ستېفېن خىتاينىڭ قەرز تۇزىقى بىلەن ئافرىقىغا زور تەھدىت ئېلىپ كېلىۋاتقانلىقىنى ئېيتتى. مەركىزىي قىسىم قوماندانلىق شتابىنىڭ قوماندانى بولسا خىتاينىڭ ئوتتۇرا شەرقتە ھەربىي بازا قۇرۇش پائالىيەتلىرىنىڭ بارلىقىنى تەكىتلىدى. ئۇلار بۇ سۆزلەرنى ئاۋام پالاتاسى قوراللىق قىسىم كومىتېتىدا ئېچىلغان يىغىندا سۆزلىدى. گېنېرال ستېفېن خىتاينىڭ جىبۇتىدا ئافرىقا قىتئەسىدىكى تۇنجى چەت ئەل بازىسىنى قۇرغانلىقىنى ئەسكەرتىپ، ئۇلار يېقىندا بۇ بازىنى كېڭەيتىدۇ، ھەتتا ئاۋاماتكا ئارقىلىق قوللايدىغان ھالغا ئېلىپ كېلىدۇ، دېدى. ئۇ ئۆزىنى ھەقىقىي ئەندىشىگە سالغان ئىشنىڭ بولسا خىتاينىڭ ئافرىقا ئىستىخبارات ساھەسىگە كۆز تىكىشى ئىكەنلىكىنى تەكىتلىدى. ئۇ ئافرىقا دۆلەتلىرىنىڭ خىتاينىڭ نېمە قىلماقچى بولۇۋاتقانلىقىنى بىلىدىغانلىقىنى ئىپادىلەپ مۇنداق دېدى: ئۇلارنىڭ كۆپىنچىسى بۇ قەرز تۇزىقى دىپلوماتىيەسىنىڭ قۇربىنىغا ئايلاندى. بولمىسا ئۇلار بۇنى كۆرەلمەي قالمايدۇ. كۆپىنچىسى بۇنى بىلىدۇ ۋە بۇ قەرزلەرنى بىر تەرەپ قىلالايمىز دەپ قارايدۇ. ئەمەلىيەتتە بىز دەل بۇ يەردە ئۇلارغا ياردەم بېرەلەيمىز. ئامېرىكىنىڭ موسكۋادا تۇرۇشلۇق باش ئەلچىسى سۇللىۋان ۋاشىنگتونغا بېرىپ، يېڭى ھۆكۈمەت بىلەن موسكۋا بىلەن بولغان مۇناسىۋەتنى بىۋاسىتە مۇزاكىرە قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇندىن بۇرۇن رۇسىيە سۇللىۋانغا ئامېرىكىغا قايتىپ مەسلىھەت قىلىشنى تەۋسىيە قىلغانىدى. سۇللىۋان ئەلچىخانىنىڭ ئورگان تورىدا ئېلان قىلىنغان باياناتىدا، ئامېرىكا ۋە رۇسىيە ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ ھازىرقى ئەھۋالىنى بايدېن ھۆكۈمىتىدىكى يېڭى خىزمەتداشلىرىم بىلەن ۋاشىنگتوندا بىۋاسىتە مۇزاكىرە قىلىش مۇھىم دەپ قارايمەن، دېدى. ئالدىنقى ھەپتە ئامېرىكا ھۆكۈمىتى رۇسىيەنى 2020-يىلدىكى پىرېزىدېنت سايلىمىغا ئارىلىشىش ۋە تور ھۇجۇمى بىلەن ئەيىبلەپ، 10 رۇسىيە دىپلوماتىنى چېگرادىن قوغلاپ چىقىرىشنى قارار قىلدى. بايدېننىڭ بۇ ھەرىكىتىگە قارىتا، موسكۋا 10 ئامېرىكىلىق دىپلوماتنىڭ چېگرادىن ئايرىلىشىنى تەلەپ قىلدى. ئامېرىكىنىڭ سابىق ۋە ھازىرقى سەككىز ئەمەلدارىنىڭ رۇسىيەگە كىرىشى چەكلەندى.